عبداللہ امام یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنیں۔ جمبر ہمے سرا کپگا۔ السلام علیکم گل چاروکاں، شما چارگے عبداللہ امام یوٹیوب چینل ءَ، من شمے ہوسٹ جمال امید۔ مرچی بیگاہ ٹیم ءَ اسریں کسانیں پکنکی ما اتکگیں، چکن بوٹی بنائیں، شکا مارا گونا۔ گونڈیں پکنکی تو بگوش، بلے ما گوشتا کسانیں ویلوگے بنائیں شما واسطہ۔ کسانیں ویلوگے ما عبداللہ یوٹیوب واسطہ بنائیں گائیں۔ مئے پکنک سامان کم کم مارا گونا، لوگ سسٹم چیز گون نیستیں۔ چیا کہ ما دگہ ورگ نہ بنائیں، بس بوٹی بنائیں، شیک مارا گون۔ چکن بوٹی بنائیں۔ اور یکے رو دار چنگا، یکے چایا پر کن، نہ مردم وہ سائیں وا۔ بیا مئے گوما ہمراہداری بکنے، ما چی چی کنی، ہرچ ایکٹیویٹی کہ ہستی، ما شمارا پیش داران کنی۔ وشیں موسمی، کور لمبیں۔ درستاں بیاراں۔ سہیل، تو چیا مکس کتگاں؟ اے شیراں، روگناں و مسالہ آں، آپ لیمبواں۔ اللہ جندی یوٹیوب والا مرچی ریسیپی بنگا ایں۔ تئی دواب بھی چو۔ تو کجا چی سکتا ہے سسٹم شک بنائیں گے؟ ہم چیزیں چارے۔ ہمیں وڑی کنگے، یعنی من دلا مانے ہمیں وڑی کناں نا، شما شدی کبیر لوگا۔ شیران تا لیمبو ما تو دگہ رنگ کیا ایں۔ ما برال نزیست اولی رند بارے چون بی ما۔ انشاءاللہ شما توسیپا بازار روئے منی۔ بس ٹھیک ہے، چارنے۔ تے استاد کہیں بلے یہ ریسیپی۔ چو وارت کنے۔ عبداللہ ماشاءاللہ شینٹی ورکو آیا، ہاں؟ بجنتی۔ جنگے اللہ حکما، جنگے، ملائکہ بیائے، بیائے۔ یعنی شام اس بارگی چی؟ ٹیسٹ یعنی پشام، پشام۔ ملائکہ بیائے، پشام۔ کور لمبا دشت نشتگیں۔ آپ سبزاب بتوں کشتے۔ سبزاب پیری اتنا سبزاب نبی۔